أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها قل لله المشرق والمغرب يهدي من يشاء إلى صراط مستقيم. وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا. وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسل ممن ينقلب على عقبيه وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله وما كان الله ليضيع إيمانكم إن الله بالناس لرؤوف رحيم. قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره وإن الذين أوتوا الكتاب ليعلمون أنه الحق من ربهم وما الله بغافل عما يعملون. ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك وما أنت بتابع قبلتهم وما بعضهم بتابع قبلة بعض ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا لمن الظالمين. الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريق منهم ليكتمون الحق وهم يعلمون. الحق من ربك فلا تكونن من الممترين ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكونوا يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير. ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما تعملون. ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره لئلا يكون للناس عليكم حجة إلا الذين ظلموا منهم فلا تخشوهم واخشوني وليتم نعمتي عليكم ولعلكم تهتدون. كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. صدق الله العظيم. उम्मीद करता हूँ कि आपको तिलावत कुरान पाक सुनने का मज़ा आया होगा, पर आज मुझे पढ़ने का मज़ा नहीं आ रहा था। शायद मेरी आवाज़ ख़राब है, इस वजह से अगर आपको मज़ा आया तो ज़रूर अच्छे कमेंट करें और आगे शेयर करें। इंशाल्लाह अगली बार आई ट्राई माई लेवल बेस्ट। मैं अपना बेस्ट दूँगा अगली बार।
तो अच्छी अच्छी आदतें अपनाएं, नमाज़ें पढ़ें, रोज़े रखें। अगर रोज़े आ रहे हैं रमज़ान शरीफ के, तो इंशाल्लाह मिलते हैं फिर। इंशाल्लाह रमज़ान में मैं पूरा कुरान पाक मुकम्मल करने की कोशिश करूँगा। तो अगर चाहते हैं तो पूरा कुरान पाक मैं आपको सुनाता रहूँ, तो चैनल को सब्सक्राइब कर दें। रमज़ान आने से पहले 1K सब्सक्राइबर मेरे पूरे हो जाएँ, ताकि मुझे ज़्यादा से ज़्यादा टाइम निकालने का मौका मिले। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।